дар Тоҷикистон чойи кабудро дӯст медоранд. дар Хуҷанд боз як намуди дигар вақтҳои охир чойи чӣ хел гуфта вақте мепурсидам, чойи фарқаш не пайдо шуда буд. баъд оҳиста ҷамъ кардам, гуфтам ки чой рехтан чунин намешавад, чойро бояд ки кам дар пиёла резӣ. нафаре ки намоз намехонад мегӯяд ки ҳамун рӯзи тақдир кардагиш биёд, манам мехонам. як чизи дигар, аксар аз ҷавонҳо ҳамчунин занҳо ва бонувон мегӯянд ки дили ман пок бошад бас, сатру ҳиҷоб чӣ лозим? ягон баҳона нест, ҳеҷ чӣ нест. фиреб. ба номи Аллоҳи бахшояндаи меҳрубон. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳу. тамошобинони азиз, имрӯз мо сари як пиёла чой не, балки сари қаҳва бо бародарамон Атоулло нишастаем. хушомадед мегӯям шуморо. саломат бошед. шумоям ҳамчунин хушомадед. ташаккур. ва воқеан ҳар минтақаҳо ва ҳар кишварҳо як анъанаи худашонро доранд. дар Аврупо масалан дар Сведан мардум қаҳваро дӯст медоранд. дар Тоҷикистон чойи кабудро дӯст медоранд. дар Туркия бошад чойи сиёҳро дӯст медоранд. ва ин як анъанае аст ки мардум инро хуб қабул доранд. мо низ имрӯз дӯст доштем ки каме қаҳва нӯшем ва як суҳбати озоде бо шумо дошта бошем. саломат бошед. дар пеши гептон дар Хуҷанд боз як намуди дигар вақтҳои охир чойи чӣ хел гуфта вақте мепурсидам, чойи фарқаш не пайдо шуда буд. шӯхӣ карда бачаҳо мехел мегуфтанд ки чойи чӣ хел, ё чойи лимончой, ё чойи кабуд, ё чойи сиёҳ, чойи фарқаш не мегуфтанд. яъне он чӣ хел бошад чойи фарқаш не? аз кадом намуди чой бошад? чойи фарқаш не, яъне ки фарқаш не чӣ гуна ки набошад чой аст? кабуд аст, сабз аст. ман дар хотир дорам вақте дар телевизион кор мекардам, устоде доштем ва хурдтарин байни онҳо ман будам. гуфтанд кани бачаам чойро каш. ман дар як чорабиние будем ва вақте ки чой рехтам, баъд оҳиста ҷамъ кардам, гуфтам ки чой рехтан чунин намешавад, чойро бояд ки кам дар пиёла резӣ. ин дар Хуҷанд буд. аммо вақте ки дар Душанбе ба ҳамин гуна воқеа боз рӯй дод. дар як меҳмонӣ будем, вақте чой мерехтам, гирифтанду чои маро партофтанд. вақте боз чой рехтам мисли хуҷандӣ, гирифтанду унашро партофтанд. баъд аз он ҷо мегӯянд ки ту кай чой мерезӣ? кай чой мерезӣ? бале. аллоҳ пок аст. яъне анъанаҳо мухталиф будааст дар ҳама минтақаҳо. Атоулло, ман мехостам дар бораи ҳамин намоз хондан. бисёре аз ҷавонҳои имрӯза ҳамсину соли мо ва боз ҷавонтар, онҳо мегӯянд ки мо пир шавем баъд намоз мехонем. яъне чӣ зарурат дорад худи ҳозир? оё воқеан намоз хондан дар ислом ва дар шариати ислом сахт зарур аст, ё ин ки фақат ла илаҳаиллаллоҳ гуфтан ҳамин кифоя аст барои ҷаннат даромадан? саволи бисёр муҳим. барои чӣ мисол ҳам пир шавам мехонанд, ё баъзан мисол насиҳат кунед, гап занед, ё мисол суҳбат кунед ки бародари азиз биё намоз хон вай кун гӯед, аз гап мегурезад. мисол нафаре ки намоз намехонад мегӯяд ки ҳам мехонам, ё мегӯяд ки ҳамун рӯзи тақдир кардагиш биёд, манам мехонам, ё гуфти шумо як рӯз калон шавем мехонем. яъне ки ин худфиребӣ, яъне ки инсон ина бинед ки ҳамин равонӣ, бемориҳои равонӣ дорад. агар тақсимот кунем, агар чӣ хел ки дар Қуръон ҳам омадагӣ аст, инсон вақти муомила мекунад, намоз аслан муомила бо парвардигор, бо холиқаш, бо Аллоҳ аст. юходиуна Аллоҳа ва ҳува ходиуҳум. онҳо гӯё Аллоҳро фиреб дода истоданд. На, онҳо
خودشونро فریب داده ایستادن. یعنی یگان عذر هست برای آنهایی که یکی از مهمترین ارکان اسلام را اجرا نمیکنند، یعنی نماز را برای آنها عذر داده می شود. بیایید خیلی کنیم یک نفری که مثال سوال ایخی گیریم با یک مثال بیاریم که یک نفر با شما موعد گرفت گفت که فلان وقت مثال فلان کار میکنم یا من ساعت فلانی من میبیام گفت مثلا وای باید یک ساعت پیش تیاری دیده و ملاقات شما باید بیاید. مثلا شما پیشه که اتفاق کردید که ما وا میخوریم و همین واخوری فایده وای بر نه فایده شما بر فایده خودش بر مثلا نمی بیاید همون روز مثال سببش وقتی از سببش برای چی آمده برادر شما اومدید انتظار شدید همون وقتی که ساعتی که معین کرده بودید انتظار شدید یکی میگوید که من خوشم نامم یا من خوب کردم مثال یکم بهانه نیست هیچ چی نیست فریب یعنی شاید نمیدونند که تا چه اندازه این مهم است برای آنهایی که نمیدونند مهمیت ارکان اسلام را شما همچی برادر چی پند گفتنی هستید انسان هایی که نمیدونند اینها باز این خیلی انسان های وظیفه ما است وظیفه ما است که برای آنها فهمانده دهیم وظیفه ما است که امروز میبینید که هر وسیله هست که ما باید با آنها رسونیم با راه های هر نفر میبرد امروز اینترنت به چقدر کانال های بینید راه فساد پر میکنه اما ما و شما وقتی میدانیم لیکن گپ نمیزنیم نصیحت نمیکنیم صحبت نمیکنیم این از یک جهت کوتاهی من و شما است که به همون نفرها کار خیر یا کار نیکی نمیرسونیم وقتی که بسیاری ها میگوید که بیا پندگیر بسیاری ها میگویند چرا که من از تو پند گیرم یعنی سوالشان چنین میشود برای چی تو برای من پند میدی خودم دانا هستم و این گونه سوال های مردم شما چقدر جواب گفته میتوانید اینم اکثر به جوانان تعلق دارد همون قسمتی سیومش گفتیم که مناسبت با مردم فریب میدهند فریب به کدام معنا باز همون معنا که مثال داخل نفسش میداند که در داخل نفسش شما فایده وای بگفته استاده یا باز یک مثال دیگر بیاریم مردم عادتا نفس انسان شخصی خوب را شخصی صالح را نکوکار را دوست می‌دارد اما همون شخصی نکوکار وقتی شخصی خوب گوییم برای دیگران خوبی را خواسته نصیحت کند خواهد که اصلاح کند الکی بدبینیشان پیدا میشه چه مثال بیاریم پیامبر صلی الله علیه و سلم پیش از آنی که پیامبر شدن پیامبر صلی الله علیه و سلم مردم همه دوست می داشتن حتی محمد امین گفته لقب مانده بودن پیامبر صلی الله علیه و سلم همه ناز میدید پیامبر صلی الله علیه و سلم بعد پیامبر شدن بعدی که دعوت شروع کردن بعدی که پیامبر صلی الله علیه و سلم از طرف خداوند امر شد که تو دعوت کن مردم به کار خیر به عبادت الله یگانه به سوی دین اسلام و نهی از منکر کن نهی از منکر اصلاح بین جمع شدن پیامبر صلی الله علیه و سلم دیگر مردم دیدید دین آدمی خوب الکی امروز چی شد انسانی منفور شد دروغگو هم گفتن جادوگر هم گفتن تو فلان تو این تو شاعر هم گفتن میداند که همون انسانی چی هست خوب است انسانی نیک است لیکن وقتی شروع به اصلاح کرد اصلاح مردم کرد امر معروف و نهی از منکر کرد بازداری از کارهای بد شروع شد
нафрат пайдо шуд. нафси кибру ғурури мардум зиёд шуд ва бухл дар дил пайдо шуд. бале ҳамон буғзу адоват кибру ғурур намонд ки пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам ҳал ҷаррабтум алайя казибан қа савол додан, гуфтан ки ягон бор ман дурӯғ гуфта будам? Не, гуфтам ма ҷаррабна алайка казиб. Не, ҳаргиз мо дурӯғ аз ту намедем. худошон эътироф карда истодан. ё ба монанди аллоҳ мегӯяд ки валаин саъалтаҳум ман халақа самавати вал ард лаяқулунна аллоҳ. агар аз онҳо пурсӣ ки замину осмонро ки офарид, мегӯянд ки аллоҳ офарид. лекин вақте мегӯӣ ки туро ки офарид, аллоҳ офарид, замину осмонро ки офарид, аллоҳ, пас ибодат кун, гуфтаҳои ҳамон аллоҳе ки гуфта истоди кун. Не, аллакай кибру ғурури дохилӣ намемонад ки баъд дар инҷо фиреб сар мешавад. чӯ ман аз ту мешунавидаям, чӯ хел будааст, чӯ хел. ё мисол агар ҳамин мавзӯъ кушода шавад, ҳамин тема кушода шавад, оҳиста шумо мисол бо рафтори хуб, бо сухани мулоим насиҳат кунед, сар кунед, мавзӯи дигар тараф мекашанд. бё темаи дигар кунем мегӯянд. яъне ки намехоҳанд ки ҳақиқатро шунаванд. инҷо гуфта метавонем ки шайтон низ кори худро мекунад инҷо. яъне ки бар зидди онҳое ки мехоҳанд имон биёранд ва бар зидди онҳое ки суҳбат дар бораи аллоҳу дар бораи расули аллоҳ саллаллоҳу алайҳи ва саллам мешавад, бо ҳар роҳҳо, бо ҳар васила зарарҳои худро мерасонад. оё гуфта метавонем ин гуна суханро ё не? бале, албатта шайтон васваса мекунад ҳар роҳҳои. яке аз донишмандон ибнулқайим раҳматуллоҳи алайҳ талбису иблис бо ном китоб, яъне роҳҳои васвасакунӣ, роҳҳои бероҳакунии шайтон махсус китоб навиштага ҳастанд. лекин боз як нуқтаи муҳима ишора кардани ҳастам ки гуфти гапҳо ҳар кора шайтон ба бало намоне, ба шайтон бори шайтон намоне. ҳамин мумкин дар аввал бо васвасаҳои шайтон инсон чӣ мешавад? бероҳа мешавад. оҳиста оҳиста нафсаш чӣ мешавад? нафсаш ба ҳамон одати бад шита мемонад, дига одат мешавад. дига ҳатто инсонҳое пайдо мешаванд ки вазифаи шайтонро иҷро мекунад. дига минал ҷиннати ваннас васваса мекунад шайтонҳои инсиву инсониву ҷинни. ҷинниш ҳамон шайтон, иблис, аз оилаи ҷин, инсиш инсонҳои дигар аллакай вазифаи шайтонро иҷро мекунад. имрӯз наъузубиллоҳ телефон вазифаи шайтонро иҷро мекунад, интернет вазифаи шайтонро иҷро мекунад. нафсе ки дар дохили инсон аст бемор шудааст, қалбе ки чӣ қадар бемориҳо гирифтор шудааст. гуфтем ку худфиребдиҳию дигар чизҳо. чуноне ки шумо ишора кардед дар бораи баъди расули аллоҳ саллаллоҳу алайҳи ва саллам даъватро оғоз карданду даъват ба хубӣ карданду наҳӣ аз мункар карданд, мардум аллакай аз нафси худашон истифода карданду худашонро фиреб доданд. яъне гуфтанд ки соҳир ҳастӣ ё ин ки шоир ҳастӣ ва баъзе дигар суханҳое ки тамоман тааллуқ надорад ба расули аллоҳ саллаллоҳу алайҳи ва саллам онро гуфтанд. ва имрӯз бубинед акнун ҷомеаи имрӯз ва баъзе аз толибилмон, аҳли илм, аҳли тақво, шояд гӯем хато намекунем, онҳо вақте ки як нафар аз толибилмон мебарояд ва мисли расули аллоҳ саллаллоҳу алайҳи ва саллам даъват ба некӣ мекунад ва наҳӣ аз мункар мекунад, ба ҳамдигар айбҷӯӣ мекунанд. мегӯянд ки ана инро гӯш накун ва дигарашро гӯш кун. шумо мисли ана ҳамин гуна воқеаҳоро мешнавед, мебинед ё чӣ гуна баҳо медиҳед? бале, имрӯз дар ҷомеа мебинед ки мисол бемориҳои қалбӣ, бемориҳои ба мисли ҳасад, ба мисли нафспарастӣ, худпарастӣ ё
با زبان عربی الاعجاب بالنفس میگوید گویم با خودش سخت نقض میبیند گویا که وای با این نیست من با این نیست اما میبینید که نعوذ بالله مثال چقدر بیماری هایی که گرفتار شدگی هست مقصد از بیماری ها من بسیار بیماری ها میگم یعنی بیماری های معنوی رو در نظر دارم بیماری های اخلاقی مثال اینا گوش آوازو گفتی کن اینا گوش کن اینا گوش نکن ایخی کن میبینید که حتی با عائلش مناسبتی خوب نداره یا حتی همین تقوایی که گفته ایستادیم که تقوی هم تقوی ظاهری است برای همین هر یک انسان به اصلاح نفس خود کوشش کند و کوشش کند وقتی اصلاح نفس خود میکند مردم اصلاحش به کوشش کند بله من گرد و اطرافش عائلش بخشید کردن بودن یعنی فرزندان خودش اهل عائلش خویش تبارش و هکذا جامعه دیگر جامعه پاکیزه میشه یعنی اینجا باید که دلشان رو از کبر و غرور و از حسد باید که پاک کنند تا که چنانه که شما گفتید این گونه شود و اما اینجا باز یک معمای دیگر هم هست الله چون ببینید که آنهایی که چون مد گفته میپوشند چون مد گفته سطر و حجاب ببر میکنند آنها مثلا همان را از جهتی زمانوی خودشان استفاده میکنند مثلا میانش تنگ است که تمام عضو بدن معلوم میشود تنها سرشان محکم است و آیا ما ان همین گونه حجاب را حجاب گفته میتوانیم یعنی حجاب تنگ است و سرشان محکم است طوری که شما گفتید البته این همین شکل که در بعضی ها متاسفانه دیده میشود این البته حجاب حسابیده نمیشه حجاب شرعی همچون سطر حسابیده نمیشه برای چی برای اینکه سطر هم نمیکند و شاید گوییم که از چند جهت حسابیده نمیشه یکمش از نیتش خیلی که گفتیم نیتش مثال پیروی به مود است همین طرز لباس مثال از کجای مود شده است پیروی به همون است نیت فرمان الهی الله فرموده است این خیلی نیست تو نیت علاقه ویرون دویمش چنانه که معلوم است شرط هایی که اسلام برای سطر برای حجاب گذاشته است آن شرط ها وجود ندارد یک چیز دیگر اکثر از جوان ها همچنین زن ها و بانوان میگویند که دل من پاک باشد بس سطر و حجاب چی لازم یا اینکه دل من پاک است و نماز برای من چی لازم و چگونه باید ما قبول کنیم این گونه گفته های جوانان را اگر دلشون پاک میبود البته که همون آن چیزی که در داخل است در خارج هم دیده می شود همون چیز این هم باز همون خودفریبی است که وقتی صحبت میکنید دل من پاک است یا فلان است یا بیسمدان است مثالی که در اول صحبت گفتیم وقتی پیامبر صلی الله علیه و سلم به مشرکان میگفتند که آخر همون الله یگانه تو را مگر نآفریده است همون الله یگانه مگر به تو رزق نداده است همون الله یگانه به تو فرزند نداده است همون تو را امن و ایمن نگاه نداشته است بله اعتراف میکردم اما در وقت اطاعت سرکشی میکردم گویا باز یک بهانه دیگر که از همین چیز از همین فرمان الهی گریختن به یک طرف دیگر گریختن است بجز بهانه پوچ دیگر چیزی دیده نمیشود در این چیز در این گفته ها یعنی این هم باز همون تسکین دادن با دروغ خود را می شود و ما حاضر نوکک با شما در باره بسیاری کمبودی ها گفته گذاشتیم که در ما و شما در بسیاری هایی که این لحظه ما رو تماشا میکنند همین کمبودی ها دیده می شود اما غیر از این باز جهت های مثبت هم هست بارها من شنیدم که بعضی از
آنهایی که ایمان در دل دارند آنها میگویند که هر چیزی که من خواستم الله تعالی برایم آن را داد و چگونه من شکرگزاری کنم حمد گویم الله را که الله تعالی از من راضی باشد. برای آنها چی شما گفتنی دارید و چی برای این گونه سوالاشون چگونه جواب داده می شود؟ یعنی البته خیلی که گفتید انسان باید خوشبین باشد، نیکبین باشد و اینچنین به ضعیفی خود اعتراف کرده باشد. انسان همیشه صدقاً از الله تعالی وقتی میپرسد، الله تعالی همیشه درهای رحمتش وسیع است، مهربان است، درهای رحمتش رو میکشاید و یا اینکه میگویند که اگر یک در رو محکم کند چند درهای دیگر رو برایت میکشاید. یعنی منظور من آن بود که آن جوانها که امروز با تقوا هستند در چند سال پیش در جهالت در نادانی بودند و امروز که ایمان آوردند و از کمبودی های گذشته خود شاید در ذهنشان یاد میکنند و میگویند که من چگونه توبه کنم، من چگونه حمد گویم الله تعالی را که مرا بیامرزد و آیا میامرزد. سوال این بود. بله فهمیدم. البته الله این شاید اگر انسان در این بسیار چقور روی کند به ناامیدی هم برده میرسد. برای همین هرگز ناامید نباید شوند، نباید ناامید شوند و چنانه که آمده است میگویند که خوف و رجا یعنی ترس و امید دو قناتی است که بنده مؤمن با همان پرواز میکند به نزد الله. برای همین همیشه انسان از رحمت الله امیدوار باید باشد. چنانه که پیامبر صلی الله علیه و آله میگویند الاسلام یجب ما قبله. اسلام وقتی این صحابه ها مسلمان میشدن پیامبر صلی الله علیه و آله میگفتند که وقتی تو اسلام را قبول کردی اسلام همه گذشته هات رو پاکیزه میگرداند. برای همین مهربان است الله، نباید ما ناامید شویم. و باز یک نقطه رو ذکر میکنم که برای همین خیلی جوان ها آن خیری که شما یافتید، آن راحتی که شما الان احساس میکنید کوشش کنید برای دیگران رسانید. کوشش کنید همون جوان هایی که شما مثال گمراه بودید، چقدر در دلتنگی بودید، چقدر در مثال مشکلات و پرابلم ها داشتید، امروز وقتی به راه الله در آمدید و راحت را حس میکنید و دلگشادی را احساس میکنید، خوشحالی را، سعادتمندی حقیقی را احساس میکنند، همین چیز رو برای دیگران بیان کنند و باشد که صف جوانهایی که اگر با یک تعبیر گوییم خوشبختی سعادت حقیقی رو میچشند زیاد باشد. امین. تشکر زیاد میگم برای شما برای اشتراک در برنامه ما و اینجا وقتی برنامه امروزه ما به پایان میرسد و امروز در برنامه ما در مهمانی ما عطاالله منانی بودند و من بردباری برای شما و اهل همکاران شما آرزو میکنم تا واقعی های دیگر آن آباد و سربلند باشد. آمین. سلامت باشید شما هم. الله نگهدار.